سلام دوستا، بعد از سلام ما امروز هموطو تصمیم گرفتم که ماهی پخته کنم، به شما نشو بدم که ماهی چطور پخته میشه. اینالی آمدم دکان ماهی، رنگ رنگ ماهی است. ما که می‌خوایم امروز پخته کنم سی باس ماهی، اینمی است، این د آخری مینگرین، اینمزی ماهی می‌خوایم پخته کنم. ما تقریبا اونجی آرڈر دادم، هفت دنه ماهی را گفتم بلدیم صاف کن، تیار کده مره بیدین دیگه. اینالی انتظار هستم که ماهی از مه ریڈی شنه، پس د خانه ببرم شمو ره ریسیپیش نشو بیدم. خو دیگه ماهی ره گرفتم آمدم د خانه. اینه ماهی ره خوب صاف سوتره ششتم. از اونجی اونا خو منی شی صاف کده تمام چیز ره، دیگه ما هم گرفتم خوب صاف ششته، منی سله ایشتم خو آو شی بوره، آو شی که رفتک، باز اونجی اینالی می‌گیرم سیر می‌گیرم، خوب رنده مونم، باز او ره قد لیمن امیتر زده مورم، کم خامبویی شی چی شنه، گم شنه، امیتر مزه شی هم خوب مونه لیمن دیگه. اینالی استه استه دانه دانه می‌گیرم، دین انت کټم زدم. از اونجی استه استه لیمن قدی سیر زده مورم دیگه. باز ای لیمن سیر که بیزنم، از اونجی تقریبا گو 15 دقیقه میلی، 15 دقیقه بعد از اونجی مساله شی می‌زنی. ماهی که استه دوستا، د ای هوا اینجی یخ استه دیگه، خوب مزه میده. ما خو هم تشندم موگه ماهی گرم استه دیگه. شاید هم گرم باشه، شاید هم نه دیگه، مقصد د یخیا مزه میده که ماهی بخوره آدم دیگه. اینالی ما می‌گیرم امتر دانه دانه دیگه امیتر سیر قد لیمن زده مورم. خوب چی کدوم دیگه، ما امتر ماهی ره خوشم نمایه سر شی، گفتم کٹ کو، چیم میمش تمام گفتم کٹ کنه دیگه. شمو دل شی هر رنگ کٹ مونین، چی مونین، او دل شی دیگه. پورا ثابت ماهی هم چی مونین، خوب ششته، منی شی صاف کده، امیتر کٹ کٹ کده. اینمیتر لیمو قد سیر اول خوب دین. از اونجی خوب شی مایه، مزه شی خوب شی مایه. خو دیگه اینالی مینگرین ماهی ره دیگه گو 15 دقیقه ایشتم، امو لیمن قد سیر زدم. اینالی مساله شی، منی مساله شی چیز انداختم، زرچوبه، مرچ سیاه، نمک دیگه او ره د حساب بندازی. ما تقریبا یک قاشق زرچوبه، یک قاشق نمک، یک قاشق مرچ سیاه، دیگه کم مرچ سرخ انداختم. اینا ره گرفتم خوب میکس کدم دیگه. اینالی استه استه او ره قد دست خو امیتر د بله ماهی زدم. بسیار احتیاط کنی، ماهی که ما اوردم ای خار زیاد دره دیگه. ما چند دفعه امیتر که پخته کدم، تر که مساله زدم، دستیم دستغان شی خورده، خون مونه. بسیار احتیاط کده بیزنین دیگه. اینالی بیگرین امیتر خوب منی شی دین، د بیروی شی هم خوب دین دیگه. خوب امتر میکس کده دین که خوب شی مزه شی انتر مزه‌دار بایه. اینالی ما امیتر دانه دانه می‌گیرم دیگه، امیتر مساله زده رهی استم. مساله شی هم دل هر کس دیگه. ما مقصد مساله فش گرم آیه از دکانا که بوره، سوپر استورا. از ما د خانه اینمی چیزا ره خودیم جور نم دیگه. دیگه ما تا جایی که سیلم زیاد مساله اگر بیزنی ماهی ره، او موره تمام منی روغن، وقت که سرخ نی او منی روغن موره، تر خراب موشه از پیش از ما دیگه. امزو خاطر ما همی چند مساله ره د خانه می‌زنیم. امروز هم کم دیگه مساله از دست از ما کم زیاد شده دیگه. مقصد ایقه زیاد نزنه، کم کم دیگه خوب استه دیگه. اینه دیگه تمام ماهی ره تقریبا مساله زدم. اینه میلم گو 15 دقیقه، زیاد نه دیگه. ماهی د پاکستان اون جاگا خوب، اینجا زیاد خراب موشه دیگه. اینالی هم کم هم سیر شی که استه روس رنده نشده دیگه. ما می‌خوایم کم سیر امیتر از بله بله شی صاف کنم که د وقت سرخ کدو سیر روغن زیاد خراب نکنه. اینه دیگه اینالی هم دیگه ماهی ره استه استه امیتر منی روغن، روغن ره خوب اول خوب امیتر چک کنین که خوب سرخ شنه. اگر سرخ نبود او ماهی ره خراب نه دیگه. امیتر خوب سرخ شنه ماهی ره هم دیگه گو 2 دقیقه، 3 دقیقه بس دیگه. ازو زیاد فرای نکن که کرته لیټی موشه. امی ماهی که ما آوردم زیاد نازک استه دیگه. اینالی هم استه استه امتر بندازین که خوب امیتر سرخ شنه دیگه. اینالی ما سه دنه جای موشه دیگه، بیله امی سه دنه اور بندازم، خوب سرخ کنم، دیپ فرای نم دیگه. دیپ فرای که استه خوب مزه میده. می‌تونی شمو امی چیز منی، امی ریسیپی جور کده منی اوون بیلین. ما خودم سرخ کده خوشم مایه دیگه، هر کس دل چی که منی اوون نی، منی اوون کن. اگر نمونین دیگه امیتر می‌تونین گریل داشته باشین، منی گریل هم کنین. اگر از چیز باربیکیو هم می‌تونین کنین ایره، دل شم دیگه. ما اینالی امی انداختم دیگه، استه استه دم ست سرخ شده رهی استه. कसम की कसम। پیار ہے صرف تم سے۔ قسم کی قسم ہے قسم سے، ہم کو پیار ہے صرف تم سے۔ اب یہ پیار نہ ہوگا پھر ہم سے۔ خو اینال هم گشتم روی شی بدلی کدم. دیگه ده کم سیر استه، اونا در خورده دیگه، امی ره امزی خاطر ما خوشم نمایه. سیر شی امروز کم از گرز ما کلان کلان رنده شد. خوب امزو دیگه رنده کن که هیچ معلوم نشنه دیگه. اینالم دیگه ماهی ده جور شدو، تقریبا دیگه جور شده دیگه. طرف شی هم کم پوستای شی خراب شده دیگه. اینه دوستا، دیگه ماهی از مو هم جور شد دیگه. می‌تنی قد یگو رایتا یا چکنی هر چی جور کنی. لیمن از یاد شم نره، لیمن از خوردو پیش همیشه خو بله ازی لیمن بندازین، از او بعد شی می‌تنین بخورین دیگه. قد نان بخورین یا می‌تنین امتر جارم بخورین دیگه. امید دم که ویدیو از ما خوش شم آمده باشد دیگه. Thank you.